زندہ باد، چوہدری شکور زندہ باد۔ بہت بہت شکریہ، تساں اتنا تعاون کیتا۔ بہت بہت شکریہ تساں جڑا اتنا تعاون کیتا۔ تے لہذا اے ہے، بہت خوشی ہوئی ہے، اے سارا کچھ کری تے اساں اتنا کچھ کرنا نہیں سی، اساں بازار بالکل بند نہیں سی کرنا۔ اور جو کچھ انتظامیہ کیتا، بہت غلط کیتا نے۔ ساڑے پیٹو بھرا، تاجر برادری نے اتھوں انہاں راتوں رات چائن۔ پھر جو کہ ڈڈیال وچ ہویا، مظفر آباد وچ، جو کہ آزاد کشمیر وچ ہوئی رہیا، اے اساں کلے نا ایک بندے نا فائدہ نہیں ہے، اے پورے آزاد کشمیر نے جتنے ریاستی ہو، انہاں سب نا فائدہ ہے۔ باقی بجلی نے بل، اے تکو بھئی، جیڑے لوگ گراں چ ہونے، انہاں نا ایک بل ہے، جیڑے بازار نے تاجر ہن، انہاں نے دو دو بل ہن، انہاں نا ڈبل فائدہ اس نے چ۔ تے میں معذرت چاہنا، میں اصل وچ ماموں کوئی بیمار سن، پنڈی ہاسپٹل ہن سیریس۔ تے میں یقین کرو، میں صبح ٹائم نال پہنچی اچھنا سی، معذرت چاہنا میں لیٹ ہوئی گیا۔ تے اس لیے میرا ویسے بھی راتاں نا جگراتا، تے عید بعد وچ بھی تقریراں ہوسن تے انشاءاللہ بازار پورا دن بند رہسی اللہ نے حکم نال۔ تے سب کوشش یہ کرنی ہے بھئی جتنے تک ساڑے ساتھی جڑے ڈکے ہوئے ہیں انتظامیہ، انتظامیہ کا گزارش ہے، برائے مہربانی کری تے انہاں کی چھوڑیا جائے۔ کوئی انہاں ایسی کوئی غلط طریقہ کار نہیں کیتا۔ مثلاً اساں کتنی واری اجلاس کیتے نے اس شہر نے اندر، اساں کوئی روڈ بلاک نہیں کیتی۔ ایک نکا جہا پتھر کیا ہونا، اساں او بھی نہیں ڈیمیج کیتا کسے نا۔ تے اج بھی اللہ نے حکم نال روڈ کھلی ہے، کوئی کسے قسم دی بلاکیشن نہیں کرنی، تے نہ قانون کی اپنے اختیار کرنا ہے۔ بہت بہت مہربانی، تے بعد وچ انشاءاللہ ہوسی گل۔ اج نا پروگرام ختم ہے، انشاءاللہ سوارے ہوسی۔ دکاناں اج بند پورے آزاد کشمیر چ ہے۔ اساں امید آباد کالونی چوک پر تاجراں کی اساں پھر اپیل کرساں، اساں دکاناں بند ہن تے بند ہی رکھساں۔ بہت شکریہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔